سلام كبرات تخاتلتي نحجاب استدلوا علتها وزيناتات ابز حلفه قرب معلتات بزعبه ابشرن ماي عينن زلو ايرتراوين سدتنياتات زتقالح زيناتات زملكت زوص حبريتا ابي احمد مرጫ كعوت جميرو كم زلو مغلاصو اب تግራይ منእسيات ببزحي بدليتهم يعطقو كم زلو زوص حبريتان نا معراب تግራይ ገጽካ ዝግበር ዘሎ ጉዕዞ ዝምልከትን ግብጽ ንውሳነ ኢትዮጵያ መንጻጋ መፍላጣ መርከብ ኤቨርግሪን ናጻ ከተለቀቅ ከምስተወሰነ محبارون ካልእን ዝደስስ ዜናታት ሒዘልኩም መጽለኹ ኣብዛ ቻነል ድማ ናይ ወተር ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም ኣብዛ ሓለፈ ቀረበ መዓልታት ኣብ ዝተፈላልየ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ኣብ ትግራይ ከተማ ሽረን ኣብ ማዓስከር ስደተኛታት ማይ ዓይንን ኣብ ልዕሊ ኤርትራውያን ስደተኛታት በደላት ተፈጺሙ ዝብል ዜናታት ክጋዋሕ ዝቐነየ ኮይኑ ነዚ ኣመልኪቱ ከዓ ትካል ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ንዑውን እቲ ዝተዘርግሐ ዜናታት በፂሕዎ ከም ዘሎ ከምኡ ድማ እቲ ጸብጻባት ከም ዘሻቀሎ ገሊጹላ ትካል ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዘውፅአ ሓበሬታ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራውያን ስደተኛታት በደላት ተፈጺሙ ዝብል ዜና ካብ መርበባት ኢንተርኔትን ካልኦት ጭታትን ከም ዝረኸበ ነቶም ጸብጻባት ከዓ ብዕቱብ ከም ዝርእዮም ናይ ዝውጽኢት ካብ ዝእዋን ቀልጢፉ ምሳባይታ ዘለዎ ሰራሕተኛታቱን መሻርክቱ ዝኾኑ ኤርትራውያን ስደተኛታትን ኣብ ሽረ ተራኺብና ኣለና ክብልዩ እዚ ትካል ብመንገዲ ኣፈኝኡ ኔቨን ክሮንኮቪች ሓቢሩ ዝርከብ እዚ ኣፈኛ ወሲኹ ከሳብ ሕጂ ነቶም ዝበጽሑና ክስታት ከነረጋግጾም ኣይከኣልናን ዘለና እንተኾነ ግን ንሓቅነት ናይቶም ጸብጻባት ንምርግጋጽ ዝሕጉዝና ኣገደስቲ ሓበሬታታት ኣብ ምእካብ ንርከብ ክብል እንከሎ ውሕስነት ናይቶም ማዓስከራት ብቆንዱ ኣብ ሰብ መዚ ዝወድቕ ብምዃኑ ጽእታን ሓለዋን ናይቶም ስደተኛታት ንምርግጋጽ ምስቶም ኣብ ተኸባቢ ዘለዉ ሰብ መዝን ትካል ስደተኛታት ኢትዮጵያ ኣራ ንሰርሕ ኣለና ክብል እውን ሓበሬታ ሂቡሎ መጀመርታ ኣዋርሕ ናይ ዝግጭት ሰራሕተኛታት ረድኤት ካብተን ማዓስከራት ክወጹ ብምግዳዶም እቶም ስደተኛታት ንኣዋርሕ ብዘይ መግብን ኣገደስቲ ቀረባትን ኣብ ሕማቅ ኩነታት ወዲቖም ዝነበሩ ኮይኖም ገለ ካብቶም ነተን ክልተ ማዓስከራት ገዲፎም ዝሃደሙ ንምዕቋብ ድማ ሓድሽ ማዓስከር ክህነጽ ኣብ ክልል ኣምሓራ መሬት ከም ዝተዋሃበ ኣፈኛ ናይቲ ትካል ክሮንኮቪች ሓቢሩሎ ብዛዕባ ውሕስነት ናይቶም ማዓስከራት ዓዲ ሓርሽን ማይ ዓይንን ዝርከቡ ስደተኛታት ኣመልኪቱ ድማ እዚ ኣፈኛ ትካል ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ምስ ዝምልከቶም ኣካላት ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ኣለ ክብል ይመሊሱ ከም ዝፍለጥ ኣብ ኢትዮጵያ ብሓፈሻ ማዓስከራትን ካብ ወጻኢን ኣስታት 200,000 ኤርትራውያን ስደተኛታት ከም ዘለዉ እዮም ሰብ መዚ ኢትዮጵያ ዝሕብሩ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አህመድ ኣብቲና አባል ባይቶ ወከልተ ህዝብ ንምዃን ዝተወዳደረሉ ኣብ ክልል ኦሮሚያ መድመጽ ክልል ጎማ ክልተ ብልዑል ድምጽ ከም ዝተዓወተ ኮሚሽን ቦርድ ምርጫ ኢትዮጵያ ብዕሊ ኣፍሊጡሎ ኣቦ ወንበር ሰልፊ ብልጽግናን ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያን ዝኾነ አብይ አህመድ 76,892 ድምጽ ብምርካብዩ አባል ባይቶ ተወከልተ ህዝብ ኮይኑ ክቐጽል ተመሪጹ ዝርከብ ኣብቲ ናይ ተኸለል መድመጺ ካብ ሰልፊ እናት ደጊም ዋርሶን ካብ ሰልፊ ዜጋታት ኢትዮጵያ ንማሕበራዊ ፍትሒ ድማ ካለጅ ጀማልን يوم ተወዳዲሮም ነይሮም ኮሚሽን ቦርድ ምርጫ ኢትዮጵያ ናይ ዝተፈላልየ መድመጽ ክልላት ውጽኢት ኣብ መንጋሪ ዝርከብ በዚ መሰረት ፕሬዝዳንት ብሔራዊ ምንቅስቓስ ኣምሓራ ኣብን ዝነበረ ዶክተር ደሳለኝ ጫነውን ኣብ ዝተወዳደረሉ ክልል ኣምሓራ ኣብ ከተማ ባህር ዳር ከም ዝተዓወተ እቲ ቦርድ ገሊጹሎ ኣካየዲ ስራሕ ሰልፊ ኣብን ዝኾነ ዶክተር ደሳለኝ ጫነ ብወኪል ሰልፊ ብልጽግናን ዝርከቦም 8 ሰልፍታት ኣብ ዝተወዳደረሉ 47,483 ድምጽ ብምርካብ ከም ዝተዓወተ እዩ ኮሚሽን ቦርድ ምርጫ ኢትዮጵያ ገሊጹ ዝርከብ ኣብ ባህር ዳር ድምጾም ንኽህቡ ልዕሊ 137,000 ሰባት እዮም ተመዝጊቦም ነይሮም ኣብ ኢትዮጵያ ቅድሚ ክልተ ሰሙን ዝተኻየደ ሻትሻይ ሃገራዊ ምርጫ ኣመልኪቱ ኣብዚ እዋን ናይ ኢትዮጵያ ቦርድ ምርጫ ንዝተዋሃቡ ድምጽታት እንዳኣጻረየ ውጽኢት ኣብ መንጋር ከም ዝርከብ ተገሊጹሎ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ሓይልታት ትግራይ ናብ መቐለን ናብ ካልኦት ከተማታት ትግራይ እንድሕር ምእታዎም ናብ ሓድሽ መድረኽ በጽሑ ይበሃሉሉ ኣብ ዘሎ ግዜ ኣብዚ እዋን ኣብ ትግራይ መንእሰያት ብብዝሒ ይዓጥቁ ከም ዘለዉ በሽሓት ዝቑጸሩ መንእሰያት ከዓ ብገዛእ ፈቃዶም ኣባላት ሓይልታት ትግራይ ንምዃን ይጽንበሩ ከም ዘለዉ ሓንቲ ዘጋርድያን እትበሃል ማዕከን ጸብጺባላ እታ ማዕከን ጸብጺባቶ ከም ዘላ ድማ ኣብ ከተማ ኣኽሱም ዝርከብ ናይ ዓይኒ ምስክር ከም ዝሓበራ ሓይልታት ትግራይ ብብዝሒ ናብ ምዕራብ ገጾም ይኸዱ ከም ዘለዉ እዚ ከዓ ነቲ ኣብ ምዕራብ ትግራይ ዘለዉ ሓይልታት ኣምሓራ ንምቅጣም ከም ዝኾነ ገሊጻ ትርከብ
إذا معكن بزعبات من إسي ببزحي عتق مهلاو الزرقح تحبريتا أملكيتا دما أبز إوان أبستفل عليها كتماتات تجراي زلو بمزجب مأكلات بمن إسيات يعلق لقوم كم زلو أما أكل تجراي دما حدشتين بحيلتا تجراي نخص أمبرز وسون من إسيات زحزة عبيت مكاين ببزحي أنداتن قصا كم زتر أي حبيرة بجاك زون أباخسم زركبو نايسب أو حجزة سرحتنياتات نزا معكن كم زحبروا أبز إوان هندبت بالطعم بزحي زلو من قصقاس يرأ كم زلو من إسيات كأكاب كتماتات راي زيكونه كبرحقة أراتون اندامتو ببزحي كعدكم أنتي أبتناي مزجبا بوتاتات كم زركبي أجليسا كله مزين معراب تجراي نملاس كجبري زبهات زلو كينات بزتها حزدما حنتي فاينانشال تايمز تبهال معكن مش شمم زي تقصتهم راح تحيلتا تجراين حوحاتنا بزجبر التركب أبز إوانك عند علام معراب تجراي ناس أوتيخا مسودان زلو من قد مخفات كم زخونه بوتها دراو حيل خان معراب تجراي كحزو كم زيت أقومم كم زحبر واكت قلت إنكلا أبسودان كأ أستاذ سلاسة شح مسحيلتا تجراي كتصنبرز دليو من إسيات كم زلو حابيرهم كتبليا إذا معكن ما راح تحيلتا تجراين حوحات انتقيسة صاب زرقي حازلا منيستر مسنو جبس اتمالسوني كاب منجست إثيوبيا كالاي جز مملأ قدب حداسة بعلة كم استجمر حبريتها كم زبصحة أفليتو أزي محمد عبد العاطي زبال منيستر ناي جبسي نزبي إثيوبيا زمصم حبريتها عمل كتو أبزهابو ملسي جبسي نتبي إثيوبيا زتوسد وسانة تقليلا كم تقاومو اتتكبار كأكم حدا نزباو رج إن زرق تكبار كم تريا يحبيرو بجاكا زونة منيستر نزنا إثيوبيا وسانة عمل كتو نبايتو تصيتا ودو حورات هاجرات دبدبة كم زل أخا بمحبار بايتت صيتا ود حورات هاجرات نز قدايا ملكيتو حموس كم زقابا منيستر محمد عبد العاطي أفليت الله كم ذكر جبس ان سودان اب حدا حبراون قيادن سمع كي تبصحه إثيوبيا كال اي قص مملأت عبي قدب كي تجمرين كطنققاص انيحن اذن هاجرات إثيوبيا 4 بليون دولار سليعه كاب كل تشحن 10 حدن جميرات هانصو زل عبي قدب حداسه نتي كابروبا اباين سودانن جبسن صروي ما يزهب فلغنيل متن ما يكوغدولي بمبالين سقاتن بتدغاغامي كغلص ازنها إثيوبيا جنا تعبي قدب حداسة نصوص سامي تاويت كاب هزبا قرب إلكتريكا مملأ كم تتقمل له بمجلس نمع بالي وسان مخانن أمت أن ما يفلقن يلزم سؤال تولو تخا كم زي هلنيات تماغوت أبو ورح مقابيت نشدش تمعلتين مسمر مترب سويس عاسيا زنبرت إيفر جرينز تبهلت عباي مركب وانتا مركبن مدحنن زاعتولو تكالن منقست قبص كحسا كخفلو سلز تسمامعو صباح كابتن ملحقا دربياتو اللي زنبرت كبابي ناس أخت وص مخانا تقاليصو منقست قبصي كوانتا مركبن كابت تكال مدحنن كندي جنزب كقبل كم استسمامعو كوانتا زي تقاليصه منقست قبص قنا أغدما بيلو تحتي 550 مليون دولار كم زي قبل يحبيرو نيرو اتا لعلي 400 متر قمتن 59 متر زبصح قونن زلوا مركب ايفرجرين ابو ورح مقابيت كاب قيح بحري انما اكلاي بحري اندا تساغرتن كلا بسنك نفاس نتتصبيب متر السويس ملو بملو سلازعصوتو اتعابي نقداو مسمر معلتا تعاطي نيرو منقست قبص خانتا مركب نموصا زوص هو وصاين بسنك تمسمر معصاوز وردن كسارن ككحسي قباني بمباليو نتا مركب كم جهو حيزوا صنيحو اتي 293 كيلومتر نوحد زلوا مترب سويس بسنكزا ايفر جرين تبهال مركب نشدشت تخاتاتل تمعلتا سلازة تعاصوه بزحات كابن نابن ايروبان اسيان زمالالسا زنبرا مراكب بتي زتناوح مسمر دو افريقيا كغعازين تجديدا نيرن نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم